السلام علیکم جی ناظرین، تساں نا میزبان میاں غلام عباس اج تساں نی خدمت چ حاضر ہاں۔ جی ناظرین، اج نی ایک تازہ ترین خبر ہے کہ وزیر اعظم پاکستان، سابق وزیر اعظم پاکستان عمران خان صاحب کی گرفتار کیتا گیا ہے۔ تے تساں کیا آخنے ہو عمران خان نے حوالے نال؟ اور اساں جاننا چاہنے ہاں کہ عمران خان صاحب نے کتنے سپورٹر ہے، اور اساں کی دسو کمنٹ وچ کون کون عمران خان نال سپورٹ کرنا۔ تے اپنے اظہار کرو، اور تساں عمران خان صاحب نے کیا آخی سکنے ہو اور کیا کری سکنے ہو عمران خان حوالے نال، جیڑا کہ اس ٹائم انہاں کی گرفتار کیتا گیا۔ تساں نی کیا رائے ہے کہ صحیح کیتا ہے یا غلط کیتا ہے حکمران، اور تساں اس حوالے نال کیا رائے ہے، اور تساں اپنی جیڑی کہ گرفتاری ہے اس پر سامنے رائے دیو کہ عمران خان صاحب کی گرفتار کیتا گیا ہے۔ تساں کیا چاہنے ہو، جیڑے کہ اس ٹائم اساں خبراں تکی رہے ہاں کہ بڑی تعداد ہے، بڑی کثیر تعداد وچ عوام اتھا موجود ہے، روڈ پر نکلی ہے، ٹھیک ہے۔ تساں نی اپنی کیا رائے آ، اور تساں اپنی رائے دیو کہ عمران خان صاحب کی گرفتار کیتا گیا ہے، اور جیڑے اس نے کتنے سپورٹر ہو، تے کتنے انہاں نے کیا کری سکنے عمران خان صاحب واسطے، تے کہ حکمران اچھا کیتا یا نہیں کیتا عمران خان صاحب کی گرفتار کری تے، تے اور عمران خان صاحب اپنی حکومت وچ کتنا کم کیتا آ، اے بھی اپنے اظہار کرو کہ پاکستان اندر عمران خان صاحب کتنا کم کیتا آ، ٹھیک ہے، اے بھی اپنی رائے تساں مکی دیو۔ شکریہ۔